سلام زخبركم من استفتوكم من كبرات صدرا بيتنا الشانل كميك أنيهم أبزلنا يو السلام كأننا خنكون إن دات منخو لو ما عنت دما كموترو حدا مزارر بزعبة حيزي مزي اللهو انكو عبرحان مزأخو من أبز الشانل نايلو ما عنتي مزارر بزعبة نازخوون قولا حتى إخو خوون قولا حتانا أمنتا يالو قولا حتى أمنتا كنقبر قبعنا لك كل هنا أب استفال عليك في العالم كمهلاونا متن قولا حتى تاتنا استفال عليك خون خلي كم سبات لو ما عنتي نزاق ولا حتى تبلار استي كزارب الله زقددني انتايو اب كله سوشيال ميديا كنريو خلنا بزح حسابات يفسسيو غلز يطقم حسابات غلز يطقم حسابات غلون ندق سبات نعنا زغدا حسابات يفسسيو انت خونا جن حدا قلحتا كنغبرلو كندغاغفولون كنتحغاغزولون زغبانا قلحتا كي جبرنالو نحلف كين هلو غسينايو دما ازيه يسكف حجي نابزنايلو ما عنتي قلحتا زبلار استي العلن خزارب زقددني بزعبا ناي حدا من اسي ود 19 عامت اب ايرترا زركب ودنا نتوم زناسكم دما حوخم مالتيو بزعبا ناتو زرأخوه اتناتو بزرأخوه از قلعازي توليدو ولد مسبله اديو مسحاتنا اغديفاتو خيدا اتقلعا دما تحاتنا نتقلعا يعبياتو تقلعا هي بنيرو شمو بناتو فقاد جن بتي نسو زبولو مسرت أنا تأمرات يخبها زلني تأمرات يشميلو شو من تأمرات تغيروا الله زي هي بايكم كان شكا تأمراتك سلاز بلني يتسوى حقي تأمرات ناي تأمرات سبي باقا قرمكاي أزيو اتشو من تأمرات مغيار ديكونا جن اتقول عز زارو وزرباتن اتي هوت نساتهم زحلفون نتي هوتهم دزارب شميو نتقول اتقول عد مرض شمالتي تأمرات كبهال كله إذا تأمرات استبهال قلعة ولد مسبله أديون حاتنا قديفات الله مسكدت اتحاتنا كندبو كنددخوينا يعبياتو أبون أدن كابزي ولد زي كابزي نابزا مدرز متسي ولد عشر ولا حانت نقر زي فلت بمرجعو زي كونه بمرجعه نايكلت سبات استولد قلعة ولد أبيلوم أبزا مدري قديفومو اتحاتنا نتقلعة يعبياتو كمدن كمبون كوينا بهوت اندهالو مالتيو بزعبا ازين يابونا يدن كال اجزي كنزاربو لينا لو ما عنتي اتقند قلحتانا خنغبر دليدلو خامنيو اب تأمراتن اب صقات بحال عباي حفتنان ادينان تخونن اب ايو اتي حسابي كون مالتيو لكع كم حزب متن يرداني بزح حلافنت علينا جن كمز عينت كمتص كله كلنا كنزاربولو كلنا كنسرحلو كلنا دما ايدي ايدكا خنبحاللو يغبانا مخنياتو ازي ناي مدري طراي زيكونه ناي هيوت حتون سلازخونه زادينان حفتنان كساب ز قلعه ود 19 عام تسخون تأمرات بعلا اندال علت بعلا اندامبرت بعلا اندابلعت بعلا اند حصبت بعلا اند خدنت بعلا اند تشكمت كوتا اندال علت اندامبرت نز قلعه كساب حجي يعبياتو اتقول عدما بتزهبو تسفا بتنسو زارو وزربا بجحاتكم اتنسو تغيرولو دلو قال محتت صنيلكم سمعوو نعي عاب تسفا عاب حيلي عاب نغر اسنيقني مليسن نفسي كمرمر مليسه هيوت كمرمر دما ازي غزي وسيده دما تمسيطه سمعيو مالتي مسمعكو وغن ابي لخو انا الى ننفسي كحتا كميه تسفاي انسي كل نغر كلني دلاي كغبر زخل سب كلخو اغزابير ردي اني كلني مالتيو بطعنا بكل نجر سريحك اتو تخيل بعلخا تسيخا شقاق تخيل بعلخا نفسخا تحصب بعلخا خدانكا تغير بعلخا سبيزخا تغبر كوتا اتي ودسب اب معالتاوي نابرو خغبرو زغبو نخغبر فطار ردي اني يغبرلخو نزي قلعه ذكريو خلخو جن ننفسي بيتي نايت قلعه خناتات كريا خلخو جن ازي كساب كندي اب سنفنا كم زلخو هيوت اب طرطر كم زلخو اب امنت اب كل نجر سبسي بقى كساب كندي دخيمه كم زلخو ترايو مالتيو نايز قلعه خناتات رئيه مالتيو اتقلعه دزارو وزربا بتعمي تأمر ناي تأمر نابرا ينوبرو تأمر دما يزارب تقلعه ناي تأمر دما نابرا دما ينوبرو زوم سدرا بيت ماما مسكينة خمانة تقوان مكناتو مولو أدميها سويها كتاب بين خير أبز درجة دبس حتى نون سه
أنا كلون تخوينا سخت له بسلا نفس درجة خبت حكي ستزيد له أصد له خو درجة حاجة خبت عين ما أكون نرى مالك بسلا تعرى كم زك بتحكينا مالك بتعم خايد مسك نزوم سدرا بيت جن سمعنا يوم رئينا يوم دينا سقن بلدلنا بزي مسكوت زي تقلقلهم مصيومنا زلوخه انتاي كنغبر سلازلنا يو انتاي يو اتصاوعيتنا اذا كنددن كندبون كندملو سدرا بيت كوينا زعبيت ادينان حفتنا نصقا بناي طعنا خنتات مخنيات ابراخا اتي ابركا زركب فساسي اسو سلازتودئ اتي عصمي ننحدحدو يغاچو اسو تر اتغاچو خا ازيق انزا يغبرلكا نستوسن دقائق كتكيد تخيلي خا ن10 دقائق لعليون قرب كاوني نو ግን ብዙሕ ክትከይድ ኣይትኽእልኒ ኻ ምክንያቱ እቲ ዓጽምነ ንሕድሕዱ ስለ ዝጋጮ ኣዝዩ ብርቱዕ ቃንዛ ኣለዎ እሞ እዛ ኣደን ኣቦን ኮይና ክንኩሉ ስድራ ቤት ክትኣልኢ ዝጸንሐት ሕጂ ከምዚ ናይ ጥዕና ጸገም ኣጋጢምዎ ኣሎ ተኣምራት ድማ ንባዕሉውን ተኣላያዩ እሰኣት ኣልዩ እሱ ንባዕሉ ክዛረብ ከሎስ እንታይ ኢሉ ኣነ ክህሉ ተኮይነስ ኢሉ እሳ ተሃልወለይ ኢሉ ኩላህና ወለዲ ኢና ደቅና ሓንቲ መዓልቲ ሓሙና ከሎ ወይ ንደቅና ዝኾነ ነገር ሓደ መዓልቲ ክጎድሎም ከሎ ክሳብ ክንደይ ውሽጥና ይስማዓና ክሳብ ክንደይ ነቲ ነገር ክንፈትሖ ላዕልን ታሕትን ንብል እሞ እዛ ሓፍትናን ኣዴናን ዝኾነት ጸጋ 19 ዓመት ብዘይ ናይ ካልእ ስድራ ቤት ሓገዝ ካብ ስራሓ ከየብኮረት ካብ ካልእ ማሕበራዊ መናባብሮኣ ከየብኮረት ነዚ ቆልዓ ጼራቶን ተሸኪማቶን ጸኒሓ እግዚአብሔር ጸጋ ብዝሕላ እሳውን ስለዝደለየቶን ስለዝኻለትን ኣይኮነትን ግን ፈጣሪ እቲ ዘጸጉ ፈጣሪ ጸጋ ኣብዝሕላ ሕጂ ድማ ንሕና እዝን ዘላቶ ይስማዕ ዓይን ዘላቶ ይርኤ ናባና ድማ በዚ መስኮት እዚ ቆልዓ መጽኢሎ ሕጂ ንሕና እንታይ ይእጃምና እንታይና ክንገብር ዘለና እንታይና ክንሕግዞ ምክንያቱ እቲ ጸርፍን እቲ ንእምሮ ሰባትን ዘበላሹ እቲ ንሰባት ዝጎድእ ነገር ኩሉ ግዜ ልክዕ ላዕሊ ተሰቂሉ ክንብልበልን ሰባት ክዛረብሉን ይስማዕ እዚ ነገር ግን ብዙሕ ኣይተሰማዓሉን ቆራሪጽና ዘይኮነ ብግቡእ ተዛራሪብና ብዛዕባኡ እንታይ ክንገብር ይግባአና ምክንያቱ እዚ ተኣምራት ዝተባሃለ ንዓይ ወደይ ክንዳይ ብዕድመ ትኾናውን ወድኽን ነቶም ዝነኣስኩም ድማ ይሕዋትኩም እዚ ጾር ናይ ሓንቲ ሓፍትና ጸጋ ጥራይ ደይኮነ ጾር ከም ሕብረተሰብ ናይ ኩላህና ጾር እዩ እንታይ ክንሕግዞ ይግባአና እንታይ ክንድግፎ ይግባአና ንሕና ክንድግፎ ንኽእል ነገር እንታይ ኣሎ እሱ ንዓና ይጸናንዓና ኣሎ እሱ ንዓና ተስፋ ይሄበና ኣሎ እሱ ድማ ንዓና ድማ ኣፉ ኣውጽዩ ኣደይ ምስ ትነብር ክንድቦን ክንድደን ኮይና ድዕቤትኒ ኣነ ክነብር ይኽእል ይብላሉ ስለዚ እቲ ቀንዲ ጻውዒተይ ዘሎ ኣብዚ እንታይ እዩ ቆላሕታ ጌርና ነዚ ነገር እዚ ተገዲስና ሓደ ሰብ ዝፈትሖ ሽግር ኣይኮነን ብሓደ ግዜ ዝፍታሕ ነገር ኣይኮነን ተሰማሚዕና ግን ቴሌፎን ደውልና ብቴሌፎን ረኺብና ኣጅኹም ክንብሎም እቲ ዓቕምና ዝፈቀዶ ድማ ክንሕግዝ ክንገብር ኢለ ኣነውን ነዚ ጻውዒት እዚ ኢለ እመጽእኩም ዘለኹ ቴሌፎን እንተ ደኣ ተረኺቡኒ ሓደ ሰብ ብኣካል ረኺብካ ደውልካ ነቲ ሰብ እቲ ዝግብኣካ ክትገብር እዚ ኣነ ሎሞ ዓንቲ መዘራረቢ ዛዕባ ኢለ ኣምጽየ ዘለኹ ከምዚ ኢለ ክዛረብ ከለኹ ግን ክቡሩን ሕፉሩን ዝኾንካ ህዝቢ ኣይትገብርኒኻ ኣይትህብኒኻ ማለት ኣይኮንኩን እኳ ደኣ ካብ መጠን ንላዕሊ ኩሉ ሰብ ንናቱ ሓላፍነት ከለዎ ካብ ዝግብኦ ንላዕሊ ይገብርን ይህብን ከም ዘሎ ይርዳእኒ እዩ እንተኾነ ግን እዚ እውን ሓደ ካብቲ ንሕና ኣብ መንኮምና ዘሎ ሓላፍነት ኣብ እንግድዓና ዘሎ ሓላፍነት ካብኡ ዝፍለ ስለ ዘይኮነ ካብ ምባል ዝተላዕለ ከምዚ ዝብለኩም ዘለኹ ምስ ኩሉ ኣኽብሮትን ምስ ኩሉ ዘለኒ ዓቢ በቃ ክገልጾ ዘይክእል ኣኽብሮት ይኸዓ ነዚ ዛዕባ እዚ ዘምጾ ዘለኹ ግን ሪእዮ ከለኹ ሰሚዕዮ ከለኹ ስቂል ክሓልፍ ሕልናይ ኣይገበረለይን ብዙሓት ሰባት ደዊልኩም እቲ ዝግባኣኩም እቲ ትኽእልዎ ከም ዝገበርኩም እውን ኣይረሳዕኩን ማሕፍዳኹም ይበርክት ትሕዝቶኹም ይባረኽ እቲ ትገብርዎ ኩሉ ትሕዝቶኹም ይባርክተልኩም ብርክኹም ይጽናዕ ወፊርኩም ብሰላም እተው ኩልኩም ነታ ቪድዮ ባዕልኩም በአካል ተኸታተልኩም ክሰምዑዋ ክትከታተልዎ እቲ ቆልዓ ዘውጽኦ ቃላት እቲ ናይ ህይወት ምረት ድማ በዓይንኩም ክትርእይዎን ክትሰምዑዎን ድማ በዚ አጋጣሚ ይላወበኩም ብዛዕባ እታ ወላዲትን ብዛዕባ እቲ ወላድን ካልእቲ
ካልእ ግዜ ክዛረብ ክፍትኔ ንዓውን ከነታባብዓ ከመደመጠ ንሱ ምሕረት ገይረላ እዩ ዝብል በቃ ይምፁ ጥራይ እምበር ሕጂ ኣነ ምሕረት ገይረሎም እዩ ዝብል ናይ ብሓቂ ፀጋ ዝበዝሓሉ ውላድ ናይ ብሓቂ ዓብየ እንዴ ጉን ኣይበለን ቀደም ገዲፎምን እንዲም ኣይበለን እንተኾነ ግን ብዛዕባ ዝርእስቲ እዚ ኣብ ካልእ ግዜ ክንዘራረበሉ እታ ቪድዮ ከይትነውሕ ሎማዓንቲ ኣብዚ ኣኽውዲኤ እታ ቀንዲ ቆላሕታይ ኣብ ተኣምራት ስለ ዝኾነ ሎማዓንቲ ኣብቲ ህያብ ተባሂሉ ዝነበረ ተኣምራት ይኹን ሽመይ ኢሉ ተኣምራት ዝገበሮ ሽሙ ናይ ተኣምራት ናብራ ዝነብር ዘሎ ቆልዓ ቆላሕታና ኣብኡን ኣብ ፀጋ ሓፍትናን እሞ ንግበሮ ብድሕሪኡ ድማ ነታ ኣደ ድማ ከም ወላዲት መጠን ንሕና ድማ ኣነ ብፍላይ ከመደ ከም ጓል ኣንስተይቲ መጠን ዝብላ ሓሳብ ስለ ዘለኒ እሱ ኣብ ካልእ ግዜ ከምፀልኩም እየ ፅኒልኩም ስለ ዝሰማዓኩምኒ ካብ ልቢ የመስግነኩም እግዚኣብሔር ምስ ተወዓልና ኩሉ ይኽፈቶ ነንሕድሕድና ክንጠማመት ነንሕድሕድና ክንርአየ እቲ ንገብሮ እቲ ንሓስቦ ድማ ኣብቲ ዝግባእ ክንገብሮ እግዚኣብሔር ይርዳኣና እንዳበልኩ ኣብ ዘለናዮ ሰላም ኣምላኽ ይብዛሓልና ብኻልእ መዘራረቢ ክሳብ ዝመፀኩም ቻው